ها خاص هربي مني ها بقي ما تزاش لك يهرب انا ما تجيش واحد ما كيهرب مني صافي ما تخافيش انا ما بقيتش غادي نضربك قلت لك ما تخافيش مني ما تخافيش مني انا ما غاديش نضربك ها دزو قبل منك شحال من وحده وهربات جيتي انتي وبغيتي تهربي عليا ولكن انا هاد اليدين غنحرقهم بقى تهربي عمرك ما بقى تهربي سمحي لي ولا لا ها تسمحي لي ولا لا ولكن راه ماشي انا اللي درتها راه انت اللي بغيتي تهربي ما تبقايش تهربي اش داك تهربي هذاك الباب غتخرجي منه انت يا ميته اما انت يا حيه لا علاش بغيتي تخرجي من داك الباب كنقول لك هذاك الباب تخرجي منه انت يا ميتة ها ها اش كاين الحصة ديال اليوم هي مرحبا الله يا ودي ها هي توحشتيني حتى انا توحشتك الزين ديالي ها انا ما كرهت نشوفك هي نتلاقى ما كاينش مشكل مرحبا فين بلاصه بغيت نتلاقى ايوا شوفي انا جيب لك معايا واحد الكادو زوين غادي يعجبك ايوا راه ما نسيتكش اليوم راه لانيفيرسير ديالك ايوا صافي يلا مهم نتلاقاو في البلاصه المعلومه صافي يلا باي باي حتى انا كنبغيك هذا الله يلا بالسلامه Thank you.
واش دير راسك؟ غادي نتزوج هاد السيمان، غادي نجيب المرأة التانية. واحد اللي كاين في الدار ممنوع الخروج. شنو؟ ممنوع تطلع من الشرجم. ما عندي شي واحد كيطلع السطح. ولا بغيتي تخرجي انا تقولي ليا غتخرجي بالاذن ديالي وغتلبسي الخمار. لا بغيتي تخرجي الزرقاء كيفاش؟ اه كيما واش مريض ولا مالك؟ شوف انا راه ما كاينش اللي كيتحكم فيا واخا هبطي لك عيني للارض. طلقي التليفون. طلقي تليفوني. طلقي التليفون. عبد الغفور ناقص بدلتي ما فهمت والو. اش كاين؟ قلتلك طلقي التليفون لهنا. من اليوم كاين تليفونات لا التلفاز لا حتى شي حاجه. كلشي كيمشي هنا بالصوره ديالي. عبد الغفور مالك تبدلتي؟ ما كنا ضاحكين برا. Descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over tracks. This and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past. And the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time. You're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last. Yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams into modestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable. Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it to the top, taking off in the wind. I gotta make it, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages. A vacant modern kingdom for the taking. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
شفتك كتفرجي فيا اجي عاونيها اذا مسدي ليا ظهري. يلا اش كتسناي تما سخر القي سي عبد الغفور، بغيت نقول لك شي حاجه. بغينا نمشيو للحمام انا واختي اسماء. الا جات على خاطرك عافاك عبد الغفور، الا جات بصح على خاطرك بغينا نمشيو لكم تعظيماتنا في الحمام. سي عبد الغفور ان شاء الله يكون خير. ان شاء الله كملي. ما يمكنش، لا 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 ما يمكنش ليا نقص داكشي. انا راه عييت، ما يمكنش ليا نقاوم كيف هاد الجحيم، انا كنموت. علاش مستسلمة؟ علاش مستسلمة؟ علاش مستسلمة الامر ديالك؟ علاش متهربيش؟ علاش مهربوش؟ علاش؟ علاش صافي جالسة وساكتة وعاجبك الحال؟ واش عاجبك هاد العيشة اللي حنا فيها؟ لا انا ما يمكنش ليا نسكت، وما يمكنش ليا نبقى في هاد الدار، ما يمكنش ليا نبقى مع واحد مسطر مريض نفساني بسيكوبات. جاوبي لي، علاش ساكتة؟ علاش ما كتهضريش؟ يلا خلينا نهربو. شوفي دابا حنا غادي نمشيو للحمام ياك، من تما كاينه نهربو. لا حتيش دير، نمشيو عند مولات الحمام ونعلمو هادشي كامل ونهربو. جاوبي لي على الساكته. بغيتي تهربي؟ باغا تهربي؟ شوفي المصير ديالي كنت باغا نهرب. شوفي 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 شنو هادشي؟ شتي دابا انا علاش ساكته؟ بعدي مني عطيني شبر ديال التيساع، خليني نعيش مرتاحه في دارك. وديني الحمام بغيت نهرب، وملي خرجت عاقبية هو يقول الناس هذيك راه حمقى ومسطيه، هو يجيبني للدار غير جابني هو يحرقني من رجلي. هذا هو مصير اختي اللي باغي يهرب. ما ننصحكش ما ننصحكش تهربي. واش هذا مريض ولا مالو؟ فهميني مالو، علاش كيدير بحال هكا؟ علاش كيتصرف بحال هكا؟ اختي هذا راه مريض وعندو عقدة من ناحية العيالات ما كيحملهمش. يا ربي وانا طيحت راسي في هاد المصيبة الكحلة، كنت مرتاحة في حياتي حتى من والديا ما عارفين عليا حتى شي اخبار. دابا شوفي خاصك ديري يدك في ايديا وخاصنا نديرو ليه حل. راه ما يمكنش البارح انتي واليوم انا وغدا وحده اخرى وعلم الله شنو طاري من ورانا. شوفي راه خصنا نهربو، راه ما خصناش نبقاو هنايا. عاوتاني نهربو؟ لا اختي خليني انا في داري، ما باغاش نهرب. يا ربي عاوني، يا ربي عاوني فاش انا وقعت راسي في هاد المصيبه. قولي مزيان قلتو بغيتي تمشيو الحمام؟ ايه بغينا نمشيو. واخا غادي نديكم الحمام، ولكن شي وحده فيكم مزغبه الله تبغي تهرب.
عداش معاكم؟ نوجدوا راسنا. سيروا وجدوا راسكم. يلا عطاك ما تلبسي عبد الغفور. شكرا سيدي عبد الغفور. يلا سير. شنو هادشي؟ لبسي هاد الحوايج؟ شنو هو هادو؟ اللبس اللي كيقولي لنا خاصنا نلبسو خمار. انا عيت. ما كفاكش ايامنا الكحله اللي عايشينها معاك تزيدنا باللبس كحل. بلا ما نعاود نوصيكم مرة أخرى، اللي حاول دير شي حاجة ماشي تنهي غادي نتحاسب معاها. واش مفهوم؟ فاهمي. حضري عينك. لا سمعوني، عندكم ساعة واحدة بلا ما نزيد كثر من ساعة، بلا ما نعاود الهضرة جوج مرات. هضرتي هي اللي كاينة وهي اللي كدار بها. واخا نقدروا نهبطوا دابا؟ يلا هبطوا. يلا شمتيش انت هي تهربي. باقي ما تزاش لي هرب. راه انت اللي سد علينا انا بحال الحيوانات. واش انت سد علينا انا؟ اش كيصعبك حنا؟ راه حنا بلا دبا. انتوما اصلا غير حيوانات. واش فين قال لكم راكم انتوما بنادم؟ راكم غير حيوانات. الواحد ما يشبكش مع صاحبكم، الواحد يجبد دمكم ويشربو. قبل ما تخرجيش قلت لك اللي بغى يدير معايا هذا هو غادي يخلص. ما تخرجي من الدار مدفونه ميته يا اما ما تخرجيش. طلقني طلقني. نودي اليوم غتشوفي معايا الاخر. اليوم غتشوفي معايا داكشي اللي عمرك شفتي. زيدي وراك. زيدي كذا خنقت. زيدي اليوم راه غنقتلك انا. اليوم سمعيني اش غادي نقول لك انتيا. الا مشيتي عطيتيها الماكله وما عطيتيها شي حاجه دخلتيها ليها ذبحك.
أسقيني. اسمع اسمع اختي، كيفاش غنعتقك اختي هو سد عليك هذا الباب؟ سيما انا ما عرفتش كيفاش دايره، واش عايشه ولا ميته ولا؟ بغيت الماء. ما عنديش اسم منين بغيت ندخل لك الماء. بغيت الماء. ما عنديش اختي شي طريقه، انا غنحاول. بغيت الماء. بغيت الماء. اسمع اسمع، فيقي صاحبتي فيقي. اسمع اسمع، ما تغيبيش، عافاك انا غنحاول نجيب لك الماء. اسمع اسمع. ناري مسكينه، انا غنشوف شي حل، ما يمكنش ليا غنخلي السيده بحال هكا. الله ياخذ بك الحق والله حرام درتي لهاد الحاله. اسمع اسمع، بغيت ندوي معاك. الله يجازيك بخير، وما ديرش مني قلت صواب. حل على ديك الدريه مسكينه، سيمانه وانت ساد عليها، ما عرفناها حيه ولا ميته. سيمانه سي عبد الغفور وانت ساد عليها، لا ماكله لا شراب. الله يعطيك الصحه، حل عليها، ما بقاش دير شي حاجه اللي غادي تغضبك. وانا كنواعدك ندير داكشي اللي قلتي ليا، غير حل عليها، ما عرفناها عايشه ولا ميته. تعلمي تدخلي سوق راسك، ولا بقيتي عاودتي هاد الهضره هادي غادي ندخلك انت بلاصه ونخرجها هي. الله يرحم لك الوالدين، اخر مره عمرني طلبتك، اول طلب واخر طلب. اتنوض تحيدي من حدايا، ولا ما غاديش يعجبك معايا الحال. راك عارفه مني كطعلي قرضه السطح. صافي يا سي عبد الغفور، اللي بغيتي هو اللي غتكون. نوضي حيدي من حدايا، نوضي حيدي من حدايا قبل ما نولي معلقك. عرفتي واش كتحشمو؟ سيمانه وهي مسدود عليها، هي اللي بغات تهرب، هي اللي كتستاهل داكشي. هربي المرة الجاية. لا الشي اللي كيهرب اش كيطرى عليه؟ عافاك شرفك، عافاك. اش حفتي؟ بغيتي تشربي؟ عافاك. هضرتي هي اللي كتكون ياك؟ اللي كنقولها انا هي اللي خاصها تكون. اللي كنقول انا شنو خاصو يكون؟ عافاك الموس اللي كرش ليك، عافاك عافاك خرجت، ما عمرني نعاود نهرب، ما عمرني نعاود نهرب. عافاك عافاك الله يخلي لك حرام سيمانه وسادتك.
هاد شوية وحال كافي. دوزي بعاصي شوية عليك اختي بشوية على سلامتك. والله خارجك بيا خير بعد انا صحابك غتبقى لك شي حاجة. الله يسلمك اختي الله يسلمك. شوية شوفي خاصنا نهربو عاوتاني عاوتاني نهربو. ما قنعتيش هاد المرة صاحب شي راه يقتلنا. ناري اختي انتيا ما بغيتيش تهدي ناري الصقعة ويسبعك. والله تيسدي عليك هاد المرة شهرين. واش انتيا بغا تبقى هنا؟ ما بغاش نبقى ولكن اختي هادشي اللي بغا لينا الله هادشي اللي كتاب علينا. واش حنا حيوانات؟ راه حنا بشر راه حنا هنا بحال خاطفنا. شوفي واش ما توحشتيش تشوفي والديك؟ قولي لي واش ما توحشتيهمش؟ اختي توحشت وتوحشت ماما بزاف توحشت با وخوتي. واش ما توحشتيش تشوفي الزنقة؟ ها واش عجبك هاد الحال اللي بقى يعطينا في العصا؟ شوفي واش هضري بشويه دابا يدخل ويسمعنا. شوفي غير تبعيني انا راه ما نستسلمش راه واخا يبقى يقشلنا بالعصا راه خاصنا نخرجوا من هنايا. راه مصيبه كحله هادي اللي حنا فيها. راه مريض راه شي نهار مسطب. شوفي راه شي نهار غيقشلنا انا كنقول لك راه غيبقى شي يقشلنا. شنو خاصنا نديرو اختي اسماء؟ رانا خايفه راه ما قادره ندير حتى شي حاجه. ها ما عرفتش شنو خاصني ندير مع راقاتي اللي بالخوف راه ركب فيا الرعب. راه حتى انا خايفه بحالي بحالك ولكن ما خاصكش تخلي الخوف يقضي علينا. خاصنا نشوفوا شي طريقه ونهرب. انا معاك اختي اسماء. شوفي عندي واحد الطريقه. علاش ما نخليوش شي ناس ياك وهو كيحط السوار تحت المخاد؟ علاش اني ما نحاولش نخليو حتى ينعس ونهزو السوار ونهرب؟ واخا واخا راه صعيبه. انا عارفه صعيبه بزاف. شوفي انا عارفه صعيبه ولكن تشجعي راه ما عندناش حل اخر. صافي صافي انا معاك. يا ربي تيسر لينا. بغينا نمشيو عند والدينا نشوفهم. خويا اختي كولي اختي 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 كولي شويه اختي وحالك جميل.